بلوچی بتلے گوشے بدارے۔ بہت ءُ بچ بہائی بوتیں، مالدار ءُ مگیماں گپتیں، بے مال چہ گماں گیمرتیں، بلے بہت ءُ بچ ہدائی داد انت۔ بہت نصیب ءَ را گوشاں، قسمت ءَ را گوشاں۔ بچ، ما شما درست زانیں کہ بچکیں چک ءَ را، بچکیں زہگ ءَ را گوشنت۔ بتل ءِ تہا گوشگ بوہگا ایں کہ اگاں بہت ءُ بچ پہ زرے سرا گندگ بوتیں، پہ بہا بوتیں، واریں مردم ءَ را بچ ءُ بہت بہر نہ بوتگ ءَ، واریں ءُ نیزگاریں مردم ءَ را بہ بچ ءُ بہت نہ رستگ ءَ۔ اے بچ ءُ بہت درہا ہستومندیں مردماں دگہ بہا زرتگ ات ءُ برتگ اتاں۔ واریں مردم بچ ءُ بہت ءِ واستا بتلوستیناں، بتلوستیناں تاکہ بمرتیناں، گیمرتیناں۔ پدا گوشگا ایں کہ بہت ءُ بچ ہدائی داد انت۔ بزاں بچ ءُ بہتانا ہدا بکشائیت۔ ہدا ہرا ہر جاگہیا کہ سجیت، ہمودا دنت۔ اے دادانا ہدا دنت۔ ءُ باز براں ہما ہستومندیں پہ بچیا، پہ چکیا تلوسی، بلے نیزگاریں مردمے کرا بچ ءُ جنک درس استاں ءُ بہت ہم استیں۔ باز براں ہما نیزگاریں مردمے کہ آئی ءَ را ہچ نہ بوتا، دومی ءِ وازمندگ بوتا، بلے ہمیشی ءَ را بہت انچو پد جنتیں، اللہ انچیں بہتے دنتے، چہ ہستومنداں چہ ہستومندتر بی، چہ شرا چہ شرتر بی۔ ایشی ءِ بچ چہ لائکیں مردماں چہ لائک تر باں، نامدار باں۔ اے ہدائی داداں، ہدا ہرا ہر جاگہے کہ سجی، ہدائے رضا بیتیں، اشانا بکشائیت۔ اے بتل ءَ را ہما وہدا گوشنت، وہدے کہ یک ناسرپدیں مردمے پہ زہرکنکی ءُ پہ نوشی وتی دیما تہار کنت ءُ دگہ یکے ءَ را شگان جنت ءُ گوشیت یا دگہ یکے ءِ بابت ءَ گوشیت کہ پلانی ءَ بچار کہ ایشی ءَ و دگرانی لوگ ءَ کار کتگ ءُ چنڈے گپتگ ءُ وتی روچے گوازینتگ ءُ اے و دگرانی وازمندگ بوتگ، بلے مرچی بچارے چون آسودگ ءُ وشحال ءُ نامداریں ءُ چون مزنیں۔ یا اے وڑ گوشیت کہ پلانی ءِ چکاں بچار، ایشی ءِ چک چون نامدار ءُ لائق ءُ مزن ءُ وژناماں ءُ آسودگاں ءُ آباداں۔ اے و ایشی ءَ نہ کرزی۔ گڑا دگہ یک سرپدیں ءُ ہانوادہیں مردمے ءُ آزمودہ کاریں مردمے ایشی ءَ را ہمے ناسرپد ءَ را سرپد کنت ءُ گوشیت کہ بہت ءُ بچ بہائی بوتیں، مالدار ءُ مگیماں گپتیں، بے مال چہ گماں گیمرتیں، بلے بہت ءُ بچ ہدائی داد انت۔ منتواراں۔ گہیں چاروک ءُ گوشداروکاں، شما جوڑ ءُ دراہ بات ئے۔ اگاں شمئے کرا بتلے ءُ گوشتنے ہستے، گڑا کمنٹساں بدیئے ءُ نبشتہ ئے بکنے۔ منتوار باں من شمئے۔